سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على توزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم فدرشين قدم مشكلتها زوب مأكل بمهنات 10 سنة مع السماعات سنبت حدث سنة أبكباب ندا مريم قدامي مدرخ ورد ركايدوم أبز أوتا تقادمي كلب أسبيكو عوض كبروم نبينو هاديمو ناستات 10 الزوريا نعباي جوجل أبسعو سرحيتي وام عمود أتابس تخيرت بتورد درجن أسبيكو نور أحمد عبد الوهاب حنصابون تخون حاف كيبله ناستات 1 كيلومتر كاب عباي جوجل مليقو دموق عوض مزجيبوم ودقان تودانين فوت صمر هندما بأزيو حيال شوكا نعباي جوجل سعيرو كلاي درجة بمحز كلبهم أسبيكو بروز درجة كتمزجب أبكي عمام سالساي روبيل هابت مريم كاب دبوب رابعي نهم كونن سيمبا كاب إريتل حمشاي سامي المسجنا كاب إريتل شارشا يوسف آلم أسبيكم شوعي ناتان مدهاني أسبيكو شامناي هرمون إساق دندن تاشعي سامي الجبريد بولكي عسراي دما سرافيل تسفاتيون أسبيكو بمخان وردرم زازيموم بز مسرد ما كلب أسبيكو بولكن بغانتان مريحة نابكال أي مدرخ تأطولام بحفشة وتصيد بزمرح الزلو تقادم تيك قدامي نور أحمد عبد الوهاب أسبيكو كال أيضا ينفوت صمرهان أسبيكو سالساي روبيل هابت مريم دوبوب بنت بيك قدامي أيضا ينفوت صمرهان كال أي نور أحمد عبد الوهاب أسبيكو سالساي روبيل هابت مريم دوبوب بغانتا دما كلب أسبيكو قدامي تخينات مرحلام لما عملت مبل 5 جزيو أمكياد صنحة بوكلس ديلا ماينس سنبت حدث سنة بسالسين نمود أتان مدرخ مجرد جوعاتيوم أبزا مدرخ دمات قادم تيميتون سان سلستن بتشعات كيلومتر زرح قطام أبسط جول استخيدت مدرخ مكايدوم نزام مدرخ طوطان خزازم 15 كيلومتر مسترفو كاب قدامي تكوجل أتقعو زخده جرمناوي أبال تدور مارياس مايرهوفر نورد بسلسة ساعات 30 كلتن دقيقة 54 كاليتن بمزام قدامي يكونوا حنت أزرقيصوم عباي جوجل بسلاسان كلتن كاليتات دحيرا أبز كيرتو قطبتا وردر دما بينيام جرماي نخلاي جزيون عباي جوجل لتيعو كالاي ترتحيزوم فرنساوي بريان كوكار دما سالساي ترتحيزوم بينيام جرماي أبز وردر كالاي ترتازح الزلو نخلاي جزيو خون كله أبز نوردر عمد دما نحمشاي جزيو كالاي ترتايح الزلوم بينيام أبناي بروفيشنال قعزو دما مبل 21 جزي كالاي ترتحيز وردرو إزاز مالوم كمزي أقدم مستقلص بينيام جرماي أبز ناي فرنسا وردرو نخلاي جزيو عباي جوجل رتيعو كلاي ترتاي حزالهم اب تقداميتي اب قداميت مدرخ نيزور الدر صوتان خزازم 1.2 كيلومتر مسترفو بزهادم بيرلاتور كسعرن كلو اب زخريت دما صوتان خزازم 15 كيلومتر مسترفو بزهادم مارياس مايرهوفر تبليصو كلاي ترتاي حزالهم بينيام كم نقصبتا وردر تقاداماي متن جوجل تاكيبا ابزا اتوتلو سرحو نتا جوجل بقصبتا وردر مسعريوم ترى انتر مارش دما اب قدميت نعود بينيام جرماي تصرر زهادم تقاداماي انتر الله خينو لقيمكا ناب عباي جوجل محواسيوم انتر مارش ابزور الدر زقبا سرح سرح بزي مخالا بينيام جرماي ناي فيلما ناي زعمت ناي مدرخ عوت قونا صفو لزخل زنبر عدل باخينلوم زمور الدرات اب اقام جمار قداماي علامه بينيام جرماي زخنه تور د فرانسي كايدو بمهلاوم بينيام بوحدو ناي مدرخ عوت امزجيبو ناب تزعبي وردر متاو كقدسويم مخنياتو رسته اماننتو مليسو ناب توردر سلازاتوم بزخنه نزور الدر نيوزيلنداوي ابال استانا ارون جيت بعصر 3 ساعات 4 دقيقة 56 كاليتن بمزام قدامي كوينو تعويتلهم ابال انتر مارشي ارتراوي بينيام جرماي ب 21 كاليتات دحرو 9 درجة اما حيشو مبل 10 شمون ترتحيز ورد زازيموم بنت بي فرنساوي بيرلاتور ب 57 نت بي قدامي كوينو خعوتن كله بينيام جرماي ب 46 نت بي كالاي درجة حيز ورد زازيموم قصال ورد بينيام جرماي زمص شمون تسنه ابيل جوم ابزكاد ني حدا معلت ورد براسلس سايكلين كلاسيك خونيوم قدامي ناي زعمت ناي جراند تور ودر زخنه جرو دي ايطاليا سنبت حدث سنه بوقعي مغرجو عصيوم ابزاب كتما روما استخيدت ناشركي تورد تقادمتي 143 كيلومتر زرحقتا ورد مكايدوم نظام مدرخ دما هولنداوي ابال تيم فيزما اولاف كويج نوردرو بثلاث ساعات 10 دقيقة 10 ساعات كاليتن بمزام قدامي كوينو تعويتولام اوسترالياوي ابال البيسين كادين جروفسن ايطالياوي ابال كويسر 6.5 ماتيو ماسچيتين دما
ኣሰሩ ሲዒቦም ካልኣይን ሳልሳይን ተርታሒዞም ሕንፃ ዘርጊጾም በዚ መሰረት ብሪጣንያዊ ኣባል ቲም ቪዝማ ሳይሞን ያተስ ዕውት ጂሮ ዲ ኢታልያ ናይ ዝዓመት ብምዃን ሮዛ ማህልያ ኣብ ርእሲ ምውናኑ 100 ናይ UCI ነጥቢ ድማ ናብ ሕሳቡ ኣታዊ ገይሮም ሜክሲካዊ ኣባል ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ኢሳቅ ዴልቴሮ ብ3 ደቂቕን 56 ካልኢትን ድሕሮ ካልኣይ ኣባል EF ኤዱኬሽን ኤኳዶራዊ ሪቻርድ ካራፓዝ ብ4 ደቂቕን 43 ካልኢትን ድሕሮ ሳልሳይ ተርታሒዞም ብነጥቢ ማድስ ፔደርሰን ብ295 ነጥቢ ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ኣባል ቲም ቪዝማ ዕውት መድረኽ ኦላፍ ኮይጅ ብ185 ነጥቢ ካልኣይ ኣባል ቲም ቪዝማ ቮንት ቫን ኣርት ብ127 ነጥቢ ሳልሳይ ተርታሒዞም ኢጣልያዊ ኣባል ኣስታና ሎሬንዞ ፎርቱናቶ ብ355 ነጥቢ ዕውት ኣንበሳ ዓቐብ ጂሮ ዲ ኢታልያ ኮይኖም ወዲ ጋንቱ ክርስቲያን ስካሮኒ ብ201 ነጥቢ ካልኣይ ፈረንሳዊ ኒኮላስ ፕሮዶሆመ ብ107 ነጥቢ ሳልሳይ ተርታሒዞም ሜክሲካዊ ኢሳቅ ዴልቴሮ ንጁልዮ ፔሊዛርን ማክስ ፖልን ኣኸቲሉ ብሉፅ መንእሰይ ጂሮ ዲ ኢታልያ ኮይኑ ተዓዊቶም ብጋንታ ድማ ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ቀዳሚት ኮይና ተዓዊታ ማንቸስተር ዩናይትድ ንኣጥቃዓይ ወልቭስ ማቲያስ ኩንያ ከም ዘፈረመቶ ብወግዒ ኣፍሊጣ ማንቸስተር ዩናይትድ ንኩንያ ብክለቡ ወልቭስ ተለጢፉሉ ንዝነበረ 62.5 ሚልዮን ፓውንድ መልቀቂ ዋጋ ክትከፍሎ ድሕሪ ምስማዕያ ነቲ ብራዚላዊ ቀዳማይ ፈራምያ ናይ ዝክራማት ገራቶ ዩናይትድ ድማ ንዝሃበቶ ን5 ዓመታት ውዕሉ እንተወሳኺ 1 ዓመት ከተናውሖ ሙሉ ፍቃድ ሒዛላ ኩንያ ኣብ ዝቀዳመ ሰንበት ሕክምናዊ መርመሩ ንምክያድ ኣብ ከተማ ማንቸስተር ከም ዝተረኣየ ናይ ዓይኒ መሰኻክር ሓቢሮም ኩንያ ብሰንበት ካብቲ ኣብ ከተማ ማንቸስተር ይዕሪፍሉ ዝነበረ ኣብ ሳልፎርድ ዝርከብ ላውሪ ሆቴል ወፂኡ ናብ ሃገሩ ብራዚል ከመርሕ ኣብ ዓይኒ ካሜራ ኣትዩ ኩንያ ሓድሽ ኣሰልጣኒ ብራዚል ካርሎ አንቸሎቲ ናብ ዓርቢ ኣብ ዝወግሕ ለይቲ ኣንጻር ኤኳዶር ዘካይዱ ግጥም ንምጽዋት እዩ ናብ ሃገሩ ብራዚል ኣቕኒዑ ኣብ 2023 ድሕሪ ናይ 6 ኣዋርሕ ናይ ልቓሕ ግዚኡ ብ35 ሚልዮን ፓውንድ ካብ ኣትሌቲኮ ማድሪድ ናብ ወልቭስ ዝፈረመ ኩንያ ብማልያ ወልቭስ ኣብ ዘካየዶም 76 ግጥማ 31 ሸቶታት ኣመዝጊቡ ኣጥቃዓይ PSG ዑስማን ደምበለ ክለቡ ኣብ ታሪኻ ፋልማይ ጽዋዕ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ምዕተራ ሲዒቡ ዝበለጸ ተጻዋታይ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ናይ ዝዓመት ኮይኑ ተመሪጹ ደምበለ ነዚ ሽልማት ክዓትር ዝበቕዐ ንክለቡ PSG መሪሑ ጽዋዕ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ክዓትር ድሕሪ ምብቅዕዩ ደምበለ ካብ ናይ ምድብ ግጥማት ክሳብ ፍጻመ ኣብ ዝነበረ ጉዕዞ ኣብ ዘካየዶም 15 ግጥማት 8 ሸቶ ክምዝግብ እንከሎ 6 ድማ ናይ ሸቶ ቀረብ ገይሩ ደምበለ ብድምር ኣብዞም 15 ግጥማት 126.1 ኪሎሜትር ሸፊኑ እቲ ዝለዓለ ዘመዝገበ ፍጥነት ድማ 33.2 ኪሎሜትር ኣብ ሰዓት ነይሩ ዝሓለፈ ዓመት ነዚ ሽልማት ኣጥቃዓይ ሪያል ማድሪድ ቪኒሲየስ ጁኒየር ተዓዊትሉ ነይሩ ኣብ ናይ ፍጻመ ግጥም ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ 2 ሸቶን ሓንቲ ቀረበን ኣበርክቶ ዝገበረ ናይ ክንፊ ኣጥቃዓይ PSG ወዲ 19 ዓመት ጀዚረ ደወውን ዝበለጸ መንእሰይ ተጻዋታይ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ናይ ዝዓመት ኮይኑ ተዓዊቶም ኣብ 16 ግጥማት PSG ኣብ መድረኽ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ክስለፍ ዝኽኣለ ደወም 5 ሸቶ ክምዝግብ እንከሎ 5 ድማ ናይ ሸቶ ቀረብ ገይሮም ዝሓለፈ ዓመት ነዚ ሽልማት እንግሊዛዊ ኣከፋፋሊ ሪያል ማድሪድ ጁድ ቤሊንግሃም ተዓዊትሉ ምንባሩ ኣይረሳዕን ብዘይካዚ ማሕበር ኩዕሶ እግሪ ኤውሮጳ ዝበለጸት ናይ ሕልሚ ጋንታ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ናይ ዝዓመት መሪጾም እዛ ጋንታ 4-2-4 ኣሰላልፋ ዝሓዘት ኮይና ኣብ መስመር ሓላው ልዳት PSG ዶናሩማ ኣብ መስመር ምክልኻል ኑኖ መንደዝ ኣሽራፍ ሓኪሚ ማርኪኒዮስን ካብ PSG ባስቶኒ ካብ ኢንተር ሚላን ኣብ መስመር ምክፍፋል ዴክላን ራይስ ካብ ኣርሰናል ቪቲኒያ ካብ PSG ኣብ መስመር መጥቃዕቲ ላሚን ያማልን ራፊንሃን ካብ ባርሴሎና ጀዚረ ደወ ዑስማን ደምበለን ካብ PSG ዝሓቆፈት እያ እዛ ናይ ሕልሚ ጋንታ 7 ተጻወቲ PSG ዝሓቆፈት ጋንታ እያ ንቀዳማይ ሓላው ልዳታ ዝነበረ ሆላንዳዊ ማርክ ፍሌከን ናብታ ብናይ ቀደም ዓላሚ ማንቸስተር ዩናይትድ ክትዕለም ጀሚራ ዘላ ባየር ሌቨርኩሰን ክትሸጦ ዝተሰማምዐት ብረንትፎርድ ሰዓታ ድሕሪ እዚ መስርሕ ንካልኣይ ሓላው ልዳት ሊቨርፑል ከለህር ናብ መሰርዓ ክትጽምብሮ ምስ ሊቨርፑል ተሰማሚዓ ብረንትፎርድ ፌርማ ከለህር ክትረክብ ሊቨርፑል ቀጠልያ መብራህቲ ክወሃባ ዝኽኣለ ኣቐዲሙ 12.5 ሚልዮን ፓውንድ ድሕራ ድማ ዝተወሰነ ገንዘብ ከተስዕብ ፍቃደኛ ድሕሪ ምዃና እዩ ከለህር ካብ ሊቨርፑል ክወፅእ ዝተቐሰበ እታ ጋንታ ዝሓለፈ ዓመት ዓዲ
ዓዲጋ ኣብ ቫሌንሺያ ብልቃሕ ዘጽንሐቶ ጆርጂ ማማርዳሽቪሊ ዝቕጽል ናይ ውድድር ዓመት ምስ ኣሌክሴን ቤከር ንቐዳማይ ሓላዊ ውዳት እታ ጋንታ ንምቅላስ ናብ ኣንፊልድ ክመጽእ ምዃኑ ድሕሪ ምፍላጥ እዩ እዚ ድማ ብኣጉ ጋንታ ክቕየር ከወስኖ ኽኢሉ ኣሎ ብሮንትፎርድ ንዕድጊ ከልህር ክትዕወተሉ ዝኽኣለት ንከም ሊድስ ዩናይትድን ዌስትሃምን ዝኣመሰላ ክለባት በሊጽ እያ ዝሓለፈ ክረምቲ ንሴፕ ቫንደንበርግን ፋቢዮ ካርቫልሆን ካብ ሊቨርፑል ዓዲጋ ዝነበረት ብሮንትፎርድ ምስ ሊቨርፑል ንጸንሓ ጥቡቕ ምሕዝነት ተጠቒማ ንመስርሕ ከልህር ናብ መፈጸምታ ምብጽሓ ይግለጽ باركز خبركم تخطاتلت سينما سمرة نيلوم تحسطونا أبزي نزازم بمكتتالكم دما أزي يمسجن سلام